نماز دعا برائے معرفت حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا قائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقته أن وتمتعه فيها طويلا. يا رب محمد وعلى محمد واجل فرج آل محمد وصل على محمد وآل محمد بلند صلوات خاندان. کافی سارا اجتماع ہے, کوشش کرو سارے بلند آواز نہ لکھ سکے. جنریٹر والا صاحب پکھے بند ہیں, سویرے دے ادھا گھنٹہ تھی کہ پکھے بند ہیں, مہربانی کر کے جنریٹر کو چلا. اچھا چلے ایک سلوات اچھی آواز. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات بیٹھے ہو دعا میں تو واسطے پیا ماں اس آمین بھی نہیں پیا. نوکر اساں 14 دے ہیں, ریت اساں 12 ہیں جی. توجہ کرے سو تو میں جملہ سن. نوکر اساں 14 دے ہیں, ریت اساں 12 ہیں جی. جملہ ضائع نہیں کرنا, باطن وچ بہت بڑا فضائل ہیں صدر دے یعنی اس ریت ہیں. او سرکار فرمیندن کہ جت مجلس سے عزا ہووے تخت میرا نال ہوندا ہے. مہربانی
فرماؤ ڈھیر سارے بیٹھ کو کوشش کرو زبان ہو جائے تو مجلس اعلا ہوئے تخت میرا چنا ہویا مجمع قصید دل مجمع سطر دی قیمت نہ دے وی تقوان دے سی جیندی انتظار اچ قیامت او اس انتظار اچ ہون دے علی اللہ کچھ منسی اور میں کچھ دیس مسجد کوفہ بس ایک سطر صرف ایک مسجد کوفہ ممبر اعظم ممبر تے مولا علی علیہ السلام تشریف فرمائے حد نگاہ مجمع مولا دی زبان چوں ایک جملہ نکلا ہے سلونی سلونی قبل ان تفقدونی حد نگاہ مجمع آخرت کھڑا ہے ایک یہودی جے دل چاک ہے بے علی اتنا علم میں بھی رکھ داں نہ بولو تا گل کوئی نہیں ایڈی دور میرے امام ان دی دل علی گل سن گی دی ہے تھوڑا ایک ساتھ دیو مہربانی فرما ایڈی دور مولا نے گل سن گی دی اتنے بڑے اجتماع حاج صاحب ایک جملہ آکھنا چاہنا اور قیمت وصول کرنا چاہنا شیعہ سنی بھائیو یاد رکھا ہے ایڈی دور حد نگاہ مجمع جے تک نگاہ مولا دے سامنے مجمع مولا دی گفتگو جاری آخر تے بندہ کھڑا ہے یہودی جے دلی چاک ہے بے علی اتنا علم میں رکھ دا مولا نے ایڈی دوروں گال سن گی دی ہے اس تے بھی ایک دلیل دیونا چاہنا ملک اچ میں کہیں ماتمی دا حد تلے نہیں ڈٹھائیں سطر تے مچھلی دا پھیپھڑا نہیں ہوندا مچھلی دا پھیپھڑا نہیں ہوندا اے جڑی آواز ہوندی ہے نا آواز اے پھیپھڑے دے زور تے ہوندی پھیپھڑا کم کرے سی آواز باہر آ سی مچھلی دا ہوندا ہی نہیں پتہ نہیں کتنے سمجھ سن کتنے بولے سن دریائے دجلج بغیر پھیپھڑے دے مچھلی دی آواز سنن والا علی اللہ روح پھیپڑے دیتے ہیں میں مخار رہا ہوں ایک صدر بھگ مولا نے اشارہ کیتا میرے قریبا پورے مجمع پچھا ڈٹھا رب جانے علی کہن دے نال مخاطب یہودی ڈٹھا بھئی علی سمیت سارے میرے آلے پاس ورے وہ نال آلے بندے دا مونڈا لائے اسا کہ علی تیرے نال تا نہیں وہ جہندہ مونڈا ہلایا ہوں دا نہ ہی نہ بغا نابغا او صحابی مولا علی علیہ السلام دا جدا مولا کو ضرب لگی جیندے گھروں پلنگ آیا جیندے گھروں پلنگ آیا اور علی قبول چکیتا میں چہرے دیکھ سا کتنے بلے سو کتنے خوش ہو سو کتنی دعا کرے سو محنت نال وطن آلے صدر آخرا جانا جدا تری جی دفعہ یہودی نے نابغا دا مونڈا ہلا کیا تھا بھئی علی تیرے نال تا نہیں نابغا مسکرا کیا تھے دل وچ گل تے کیتی ہے یا میں کیتی اس کے تے کیتی ہے پر علی تیرے نال مقا رہے ہاں جی سامنے ایک وادن عدل علی مولا حکم علی ایستا جایا دے اپنے دعوے تے قائم ہیں تگل کھلے نہیں ہیں اگر پشتا گئے ہیں تو علی معاف کریں دے اس اگے مقارے ہیں جو اس اگے جتو تک دعوے دی گا لے تو میں قائم ہوں علی فرمائے مجمع آلے پاس موقع کر کے ذرا اعلان کرتے ہیں آخیا کیا ہے یہودی بلند آواز نہ لاکھا بھئی علی اتنا علم میں بھی رکھ دا حسن دا بابا مسکرا کے آدھے آنکھیں امتحان گنا ادھے جی یا مولا بندے بڑے خاموش بیٹھے مجلس سے آج
شیعہ سنی بھائیوں علی نے ہاتھ بدھایا توجہ میرے لباس رکھنی علی نے ہاتھ بدھایا ہاتھ واپس بلنا اتنے بڑے اجتماع دے سامنے اور یہودی علی پاسے ہاتھ کر گیا لیا دے امتحان تیرا مگ گیا اے دس میرے ہاتھ اس کیا ہو اسا کہ جی مولا تسا ہاتھ بدھایا فلا مبے میری مجلس فلا پہاڑ دی چوٹی توں تسا ایک انڈا چاہیا ہے تو نے ہاتھی چے ہاتھ کھولو علی ہاتھ کھولا تبیچ انڈا پریشان ہو گئے ہو علی ہاتھ کھولا تبیچ انڈا یہودی بلند آواز نال دے مولا اعلان کرو تو آلا اور میرا علم برابر ہے میرا مولا تیری عزت جڑا ہاتھ بلند ہووے او کہندا محتاج نہ ہووے جڑی زبان بلند ہووے خوش و آباد رہے جملہ آکھنا چاہنا مولا اعلان کرو تو آلا اور میرا علم برابر ہے علی فرمائے میری ماں نے میرا نام حیدر رکھا ہے علم برابر تا تھی سی جتھو میں علی انڈا چایا ہے تو اتھے رکھ چا حاضری قبول فرما مولا میرے بھائی ممتاز دی جنہ جنہ قار خیر سے سگے دے مالک سارا دی توفیقات اضافہ علی دا شیعہ ہے تو شیعہ بن کے رہے یتیم پرور علی کیسے جملے تے بولے کر کیونکہ باہر جو بندہ آوے تو ثواب آتا یتیم پرور علی غریباں دا سہارا علی اگر علی دا شیعہ تا خیال کی تا کر تیرا گوانڈی بکھا نہ سمجھ شہادت تپڑ سی مولا دا آخری ذاکر ایک جملہ وچ میں اپنے حصے دا شامل کرنا چاہوں ہن تا نجف اور کوفہ دی آبادی رل گئی ظاہر تو گوئی دے جڑے نہیں گئے میں ترائے دفعہ دوار دعا کر رہے مولا کے لیے یہ ہن آبادی رل گئی ہے پہلے رلی ہوئی کوئی نہیں نجف علیحدہ کوفہ علیحدہ بابے کو دفنا کے واپس ولے آنے میں جملے تے مجلسے مک دیے ڈٹھے ولے آنے ہیں یا جھاڑیاں ڈٹھس ایک مزور ہے اکھی چ ڈستا کچھ نہیں تے بلند آواز نال رو رو کے آدھا بیٹھے میرے کول کیڑی غلطی تھئی ہے جو میرے کول غص پہ تری جدی ہے تو آئے آ ونجو صحیح صحیح آ ونجو صحیح آ ونجو قبلہ آ ونجو صحیح